الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله قد فرض عليكم حب أبي بكر وعمر وعثمان وعلي كما فرض عليكم الصلاة والصيام والزكاة والحج، فمن أبغض واحدا منهم فيحشر من القبر إلى النار. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محبت نال درود پاک۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. صدیق برج اوج کمال محمد است۔ صدیق برج اوج کمال محمد است، فاروق عز و جاہ و جلال محمد است۔ عثمان عین حسن و جمال محمد است، حیدر مظہر جود و نوال محمد است۔ ابوبکر جان ماست، ابوبکر جان ماست، عمر دیدگان ماست، عثمان زبان ماست، علی تاج سر است۔ ابوبکر همچون کعبه، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ ابوبکر یار غار، عمر میر درہ دار، عثمان شہسوار، علی فتح خیبر است۔ ٻاجھوں حب صدیق اکبر دے ملݨ حضور محال اے۔ منکر چئوں دا مرتد سمجھیں، اے قال نہیں خود حال اے۔ قیمت حوریں توں ودھ صدیق دا ہک وال اے۔ سید صابر حسن حسین پیارے، او کامل اکمل آل اے۔ فقیر اپݨے وعدے دے مطابق حاضر ہے۔ میرے نال میرے دوست فاضل اجل، عالم بعمل حضرت علامہ سید عطاء اللہ شاہ صاحب بخاری تشریف فرما ہن۔ حضرات محترم، سب توں پہلے اللہ کریم دا لکھ لکھ شکر تے لکھ لکھ احسان ہے، جس کریم نے تہاکوں تے میکوں اپݨے تے اپݨے رسول دے ذکر واسطے زندگی دا کجھ لمحہ صرف کرݨ دی توفیق عطا فرمائی ہے۔ لاکھاں درود ہوون، لاکھاں سلام ہوون، لا نہایا درود ہوون، لا نہایا سلاماں دے گجرے، تحفے، ہدیے، نذرانے امام الانبیاء، سید الانبیاء دی پاک بارگاہ دے اندر۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ، جنہاں نے محترم حاجی محمد رفیق صاحب، انہاں دے صاحبزادگان صاحب نے محفل دا انعقاد کیتا ہے، اللہ کریم سرکار دے میلاد دا صدقہ انہاں دی اے سعی جمیلہ قبول و منظور فرماوے۔ جنہاں آمین آکھیے، اللہ انہاں دی آمین قبول فرماوے، جیڑھے چپ ٻیٹھن، اللہ انہاں دی چپی قبول چا فرماوے۔ حضرات محترم، محفل میلاد سرکار دا ذکر ہے۔ الحمدللہ، اساں اہل سنت ہیں، اساݙا عقیدہ ہے، ساݙا خدا ہک ہے، ساݙا خدا وحدہ لا شریک ہے، اپݨی ذات اچ وی وحدہ لا شریک ہے، اپݨی صفات دے اندر وی وحدہ لا شریک ہے۔ نہ اوندی ذات اچ کوئی شریک ہے، نہ اوندی صفات اچ کوئی شریک ہے۔ تمام اولیاء، انبیاء، صلحاء، نجباء، کاملین، کاملات، مؤمنین، مؤمنات، اوندے در دے نیاز مند ہن، او کلہا بے نیاز ہے۔ کسے آدمی نوں اے طاقت نہیں کہ اللہ دی صفت نال مخلوق دے وچوں کہیں کوں او موصوف کرے، کہیں کوں اختیار۔ سادے لفظاں وچ آکھاں، شاید کہیں آدمی کوں اے اختیار نہیں کہ اللہ دی شان چا تے اوندے بندے کوں چا ݙیوے۔ چھوٹے، اللہ دی کوئی شان چا تے اوندے بندے کوں کوئی ݙے سڳدا۔ نہ میکوں اختیار ہے، نہ استاد صاحب کوں اختیار ہے، نہ قبلہ شاہ صاحب کوں، نہ علامہ صاحب کوں۔ تہاکوں اختیار ہے؟ اچھا، جیڑھے ٻول سڳدے وے، ٻول تے میکوں جواب ݙیو۔ جیڑھے نہیں وے ٻول سڳدے، مجبوری ہے، ایں سر وے، جیڑھی سر ہلاؤ چا، جیڑھی ڳالھ چنڳی لڳے، ایں چا کرائے، جیڑھی ناراض تھیوے، ایں چا کرائے۔ چلو، جے نہیں ٻولیندے چک 84 والے، تاں کوئی ݙر نہیں۔ اللہ دی کوئی صفت چا کے اساں کہیں بندے کوں نہیں ݙے سڳدے، کہیں عالم کوں، مفتی کوں، محدث کوں، مفکر کوں، مفسر کوں، مجتہد کوں، امام کوں، خطیب کوں، کہیں کوں طاقت نہیں، اے اختیار، اتھارٹی نہیں کہ اللہ دی صفت چا تے کہیں بندے کوں ݙیوے، اساکوں اختیار۔ اگر او کریم اپݨی رضامندی نال، اپݨے کریمانہ طور دے، رحیمانہ طور دے، اگر کہیں کوں اپݨی صفت نال موصوف کرے چا، او شان ݙیوے چا، تہاکوں اعتراض تاں کائنی؟ حالی کہیں نہ ایں سر ہلائے، نہ ایں ہلائے، کوئی ملک گڑبڑ ہے سہی کوئی وچ۔ اچھا۔ اگر او کریم اپݨے کریمانہ طور دے کہیں کوں اپݨی صفت عطا کر چھوڑے، آپاں کوں اعتراض؟ قرآن پاک دے وچوں تمہیداً توحید و رسالت، اوندے بعد اپݨا موضوع، برکت دی خاطر۔ اللہ فرمیندے، ان اللہ بالناس لرؤوف رحیم، بے شک اللہ لوگاں اتے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے۔ اللہ پاک دے 99 نام مشہور ہن، جیڑھے حدیث پاک وچ مذکور ہن۔ مٹھے نبی فرمائے، گھر وچ پڑھو، برکت تھیندی ہے۔ اوں تاں مفسرین تاں کئی ہزاراں وچ لکھن، مگر جیڑھے مشہور ترین مستند ہن حضور دی زبان پاک نال، او 99، ہک گھٹ 100۔ اوندے وچوں رؤوف تے رحیم، اے اللہ دے اسماء ہن، اللہ دے ناں ہن۔ رؤوف کون ہے؟ آکھو چا اللہ۔ رحیم کون ہے؟ اللہ۔ رؤف تے رحیم کیندا ناں ہے؟ اچھا، اللہ پاک دا ناں ذاتی ہک ہے اللہ، باقی سارے صفاتی ہیں۔ مٹھے مدنی دا ناں ہی ذاتی ہک ہے محمد، باقی سارے صفاتی ہیں۔ صفاتی ناں کیوں زیادہ ہیں؟ کیوں خدا کریم اپݨی صفتاں زیادہ بݨائن؟ ایں واسطے بݨائن جو میݙے بندیاں دے ضرورات ہی زیادہ ہیں۔ جیڑھا ضرورت مند، جیڑھا گناہ بخشواوݨ چاہسی، او کہسی، یا غفور، میکوں بخش ݙے۔ جیڑھا اپݨے پردے کجواوݨ چاہسی، عیباں دے اُتے پردہ ݙیواوݨ چاہسی، او کہسی، یا ستار، میݙی پردہ پوشی فرما۔ ضرورت دے مطابق۔ رؤف تے رحیم بھی خدا دا ناں ہے۔ رؤف کون ہے؟ آکھو چا اللہ۔ رحیم کون ہے؟ کہ اللہ دے ناں ہیں۔ آؤ ذرا قرآن پاک دے وچ تھوڑا جیہا مطالعہ کرینے ہیں۔ ہک عقیدتاً ڳل بݨ پوسی، بنیاد بݨ پوسی، توحید دا مسئلہ سمجھ آویسی آپ کوں۔ اللہ پاک فرمیندے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ بے نیاز فرمیندے، میݙا مٹھا مدنی مومناں کیتے رؤوف بھی ہے تے رحیم بھی۔ اے ناں کیندے ہن؟ قرآن آہدے، میں رؤوف رحیم ہاں، ول آکھیس میݙا نبی وی رؤوف تے۔ شرک تھی ڳئے؟ کیوں بھائی؟ خدا وی رؤوف رحیم تے نبی وی۔ بھئی میں تاں قرآن پڑھیا ہے۔ خدا وی رؤوف رحیم تے نبی وی۔ اللہ اکبر۔ اللہ کریم حی قیوم ہے۔ حی معنی زندہ، قیوم معنی ہمیشہ۔ اللہ زندہ ہے نا، تے آپاں جیڑھے موئے ٻیٹھے وے او تاں نہ ٻولو، جیڑھے جیندے وے اوہے تاں ٻول پوو چلو۔ اللہ حی ہے، زندہ ہے، تے آپاں ایں نہ کر، توں وی زندہ تے اللہ وی، اے تاں شرک تھیسی۔ اللہ فرمیندے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ اے سمیع بصیر کون ہے؟ آکھو اللہ۔ سمیع بصیر کون ہے؟ سورۃ دہر چا کے دیکھو، اللہ فرمائے، فجعلناہ سمیعا بصیرا، ہم نے انسان کو بھی سمیع بصیر بنایا ہے۔ سمیع بصیر کون؟ تے انسان بھی سمیع بصیر، شرک تھی ڳئے۔ ٻیٹھے ہو نا، تھوڑا سا تصور ہے۔ اللہ فرمیندے، اللہ نور السماوات والارض، اللہ زمین آسمانیں دا نور ہے۔ اللہ زمین آسمانیں دا۔ علماء منور السماوات والا لکھے، میں اپݨے جتنی سطح تے ڳالھ ٻیٹھا کریں۔ اللہ نور السماوات والارض، اللہ زمین آسمانیں دا۔ ہݨ چھیواں سپارہ چا اللہ فرمیندے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تہاݙے کول میݙا نور وی آئے تے نال کتاب روشن وی آئی ہے۔ اللہ سئیں فرمائے، میں وی نور ہاں، میݙا نبی وی۔ شرک تھی ڳیا۔ میں تاں قرآن پڑھدا ٻیٹھا ہاں، کوئی آپوں ڳل تاں نہیں کیتی۔ قرآن نے نبی کوں سݙیے نور، تے قرآن دے ہک حرف تے نیکیاں ملدین 10، تے نور دے حرف ہن ترائے، نون، واو تے را۔ جیڑھا نبی کوں نور سݙیسی، اوندے کھاتے وچ نیکیاں آسن 30۔ کتنی نیکیاں لکھیسن بھائی؟ کیونکہ قرآن دا لفظ ہے نا۔ ہاں جی، اوندے کھاتے وچ نیکیاں آسن 30۔ تے مت پتہ لڳا، جو نبی کوں نور آکھݨ قرآن والا عقیدہ ہے۔ نبی کوں نور سݙݨ قرآن والا عقیدہ ہے۔ ہیں وا مولوی صاحب، نور دا معنی تاں روشنی تھیندے۔ تے میں کݙاں آہداں نور اندھارا ہوندے؟ ہے سئیں، نور تاں روشن ہوندے، میں نہیں آہدا نور اندھارا ہوندے۔ اللہ اکبر۔ اللہ فرمائے، للہ ملک السماوات والارض۔ زمین اسمان دا مالک کون؟ زمین اسمان دا مالک؟ آکھو جی، زمین اسمان دا مالک؟ اے سوہݨی کوٹھی بݨی کھڑی، ایندا مالک کون ہے؟ او مسیت والے قبضہ کرو فجر۔ اے اللہ دے ناں انتقال تھیا ہوئے۔ فجر پٹواری کوں سݙواں تے ݙیکھواں۔ کنہاں صاحب دی ہے؟ حاجی صاحب دی، شاہ نواز صاحب دی۔ بے شک اللہ وی مالک ہے، شاہ نواز صاحب وی۔ تساں آکھیسو مولوی صاحب، اے کوئی وݙا مسئلہ تاں کائنی، تنزع الملک ممن تشاء، تؤتی الملک، جیکوں چاہے ملک ݙیوے، جیکوں چاہے کھسے، شاہ بݨاوے، گدا بݨاوے، کہیں کوں ہک کوٹھی ݙیوے، کہیں کوں مربع ݙیوے، کہیں کوں 50 مربع ݙیوے، کہیں کوں در در پنواوے، اے تاں اوندی مرضی ہے۔ تے میں ایہو کجھ آہداں کہ شاہ نواز صاحب وی مالک ہے، خدا وی ہے، شرک، ٻولو تاں سہی نا، شرک نہیں، کیونکہ اوں عطا کیتے ایکوں، اوں نے عطا کیتے۔ جیکر تیکوں مالک بݨاوے، توں وی مالک ہیں، اللہ وی ہے، شرک کائے نہیں۔ جے آپ ہی مالک ہووے تے محمد کوں مالک بݨا ݙیوے تے ول شرک ہے۔ ہیں؟ آکھو ساݙا عقیدہ ہے، بے نیاز نے اپݨے نبی کوں مالک بݨا تے بھیڄے۔ بلکہ ساݙا عقیدہ ہے، حدیث پاک دے لحاظ نال، ݙیندا خدا ہے، ونڈیندا مصطفیٰ ہے۔ اور بخاری دی حدیث پڑھاں چا؟ ہے جی؟ حضور فرمیندن، انما انا قاسم واللہ معطی، کہ میں قاسم ہاں، ونڈاوݨ والا ہاں، عطا کنندہ اللہ ہے۔ ݙیندا او ہے، ونڈیندا میں ہاں۔ آکھو عقیدہ ساݙا تے فرمان رسول اللہ دا۔ عقیدہ او جیڑھا حدیث قرآن والا، ٻولو تو سہی نا بھائی۔ عقیدہ سچا او جیڑھا حدیث قرآن والا۔ اللہ دا نبی خود فرمیندے کہ ݙیندا خدا ہے تے ونڈیندا۔ سبحان اللہ۔ ݙیوݨ والا خدا تے ونڈاوݨ والا۔ ذرا تساں کݙیں غور کیتے؟ اے عام عالم دا جملہ نہیں، کہیں ڈاکٹر تے سائنسدان دے زبان دا نکلیا ہویا جملہ نہیں، اے آمنہ دے لال دے منہ چوں نکلیا ہویا ہے۔ وما ینطق عن الہویٰ دے زبان والے نبی دا کلمہ ہے۔ علمک ما لم تکن تعلم، تے علم والے نبی دا کلمہ ہے۔ لتبین للناس، تے بیان والے نبی دا کلمہ ہے۔ اوتیت جوامع الکلم دے مالک محمد دا کلمہ ہے۔ حضور فرمایا، میں ہک جملہ ٻولاں، ساری خدائی تفسیر کرے، تفسیراں مک سڳدین، مصطفیٰ جملے دا مفہوم نہیں مک سڳدا۔ میں جوامع الکلم دا مالک ہاں۔ حضور فرمایا، انما انا قاسم، انما۔ علامہ صاحب کوں پچھو کہ اے انما کیوں فرمائے نبی سئیں؟ ایویں چا آکھے نا، اللہ معطی انا قاسم، او ݙیندے میں ونڈینداں، انما کیوں فرمائے؟ انما آندے حصر واسطے، احاطہ کرݨ واسطے، ٻاہروں گھیرا واسطے، باؤنڈری ہووے، ہک پلاٹ ہووے وݙا، ہکو دروازہ ہووے، ٻیا نکلݨ دا راہ، اے ہے حصر۔ اے تھی ڳیا حصار، کڑا، حصر۔ حصر آیت اچ آوے، حدیث اچ آوے، اوندا مطلب اے ہے جو ایندا معنی ایہو تھی سڳدے، ٻیا معنی قرآن پاک اچوں۔ اللہ فرمیندے، انما الہکم الہ واحد۔ تہاݙا الہ ہک ہے، معبود، عبادت لائق، ٻیا کوئی کائے نہیں۔ اے ٻیا کوئی کائنی، انما دا معنی۔ عبادت دے لائق، مستحق، جمیع صفات دا مالک ہک ہے، ٻیا کوئی کائے نہیں، ٻیا کوئی کائے نہیں۔ حضور فرمایا، انما انا قاسم، لوگو، زمین دی کنڈ تے خدا دیاں نعمتاں ونڈاوݨ والا میں محمد دے سوا ٻیا کوئی کائے نہیں۔ اللہ اکبر، یا رسول اللہ۔ کیوں بھئی، حدیث والا عقیدہ تاں گوارے کھاندے۔ اے بخاری مسلم دی حدیث ہے، مشکوٰۃ وچ کھڑی ہے۔ حضور خود فرمیندے، میݙے سوا ٻیا نعمتاں ونڈاوݨ والا۔ اور ذرا ذوق چ آؤ تاں تھوڑا جیہا ٻیا تبصرہ کر چھوڑاں۔ ہک ہوندے فعل لازم، ٻیا ہوندے فعل متعدی۔ لازم کوں مفعول دی ضرورت نہیں ہوندی، تے متعدی بغیر مفعول دے معنی نہیں بݨدا۔ اے قاسم تے معطی ݙوہیں فعل متعدی ہن۔ جے تک کوئی شے تقسیم نہ کریسی تاں او تک او ونڈاوݨ والا، جے تک شے نہ ونڈیسی، جے تک کوئی شے عطا نہ کریسی تاں ݙیوݨ والا۔ میں عرض کیتی عالم تخیل وچ کہ یا رسول اللہ، تساں فرمائے میں قاسم ہاں، او معطی ہے، لیکن اڳوں اے تاں نہیں وے ݙسایا او کیڑھی شے ݙیندے، تساں کیڑھی شے ونڈیندے۔ فعل متعدی، اڳوں مفعول دا ذکر۔ ارشاد وچ فعل متعدی، مفعول دا ذکر کائے نہیں۔ مختصر معانی نے مسئلہ حل کیتا۔ مولوی صاحب، عربی گرامر وچ جیڑھے ویلے فعل متعدی دا مفعول نہ ہووے مذکور، محذوف ہووے، او فعل عام بݨ ویندے۔ ایں حدیث دا گرامر وچ معنی اے بݨسی، ہر شے ݙیندا خدا ہے، ونڈیندا مصطفیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ہر شے ݙیندا خدا ہے، ونڈیندا۔ عقیدہ ساݙا تے فرمان نبی دا۔ عقیدہ اوہو جیڑھا حدیث والا ہووے، ٻولو تاں سہی۔ عقیدہ سوہݨا اوہو جیڑھا حضور دے فرمان والا ہووے۔ اے میں نہیں آکھیا، نبی فرمائے، ہر شے ݙیندا۔ حضور فرمائے، اللہ یرزق انا اقسم بینکم، رزق خدا ݙیندے، ونڈیندا میں ہاں۔ مفسرین لکھ، ان اللہ اقطعہ قطعۃ من الجنۃ فیہب ما یشاء لمن یشاء۔ حضور کوں اللہ جنت دا مالک بݨا ݙتے، جیکوں چاہن جتنی چاہن عطا کر سڳدے۔ ہک ݙینہہ حضور پاک صاحب لولاک آ ڳئے، دریا موج اچ، رحمت دا دریا۔ فرمایا، ابو بکر فی الجنۃ، عمر فی الجنۃ، عثمان فی الجنۃ، علی فی الجنۃ، سعد فی الجنۃ، سعید فی الجنۃ، طلحہ فی الجنۃ، زبیر فی الجنۃ، عبد الرحمن بن عوف فی الجنۃ، ابو عبیدہ بن جراح فی الجنۃ۔ حضور نے 10 بندے ڳݨ کے منبر تے کھڑ سکے۔ ایکوں عشرہ مبشرہ سݙیندے۔ حضور نے 10 بندے ڳݨ کے، کہ میں ایندے اتے زیادہ نہیں ٻول سڳدا، جو حضور ابتدا جݙاں کیتی ہے، انہاں 10 عشرہ مبشرہ دی پہلے پہلے ابو بکر دا ناں گھدے۔ ہاں، ایویں ترتیب ہے، جیویں نبی سئیں ترتیب فرمائی ہے نا، اوویں خلافت آئی ہے۔ بہرحال، اے میرا موضوع نہیں، میں اپݨے تھوڑا جیہا ٻئے پاسے چلا ویساں نا تاں۔ حضور فرمایا، 10 جنتی ہن۔ اللہ فرمایا، جبریل لبیک یا اللہ۔ فرمایا، جلدی کر یار، اپݨے محبت اچ آ دے یاراں کوں جنت دی ٹکٹ ݙتی ٻیٹھا ہے۔ 10 بندیاں دا ناں گھن، مصطفیٰ جنت دا اعلان کیتی ٻیٹھا ہے۔ ونڄ آکھ، میرا مٹھا محبوبا، اپݨا ہاں ٹھاریئی، ہݨ میرا انعام ہی سݨ۔ عرض کیتی، مولا کیا؟ فرمایا، کلا وعد اللہ الحسنیٰ، محمد تیݙے کل صحابی جنتی ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت صحابہ۔ کل صحابہ۔ یہ قرآن ہے، میں کوئی ݙوہڑا نہیں پڑھیا۔ نبی دے کل صحابہ، کل صحابہ۔ تے ظلم تے حد مک ڳئی ہے حضرت۔ کئی لوگ اڄاں ایݙے ہی ودن، آہدن نبی دی اماں کافرہ ہئی۔ ظلم ہے؟ اللہ اکبر۔ کیا ایہو انعام ݙیسوں اساں؟ صلہ ݙیسوں نبی کوں کلمہ پڑھݨ دا؟ ہک صحابی عبداللہ نامی، نبی پاک دا نو مسلم، نواں نواں کلمہ پڑھیا، انتقال تھی ڳیا۔ حضور فرمایا، جنازہ پڑھاؤ، انتظام کرو، اعلان کرو۔ نبی جنازہ پڑھایا، قبر بݨائی ڳئی۔ نبی پاک فرمایا، صحابہ، قبر چوں ہٹ ونڄو، میݙا مٹھا نبی قبر دے اندر تشریف گھن ڳئے، اور گھن نہیں ڳئے، ونڄ کے سم پئے۔ عبداللہ دی قبر اچ میݙا نبی ستا پئے، سڄوں ݙٹھا ہے، کھٻوں ݙٹھا ہے، ہاں، قبر سوہݨی ہے، قبر سوہݨی ہے۔ ٻاہر نکل آئن، مقصود اے ہا، اے نو مسلم ہے، نواں کلمہ پڑھیا ہے، تاکہ میں سم ونڄاں، اے قبر میݙے جسم کوں چم گھنے۔ اے مٹی میں محمد دے جسم کوں چم گھنے، نسبت تھی ونڄے، منسوب تھی ونڄے، تاکہ میݙا یار جو نواں ہے، اے نہ آکھے جو محمد وفادار کائنا۔ اے نہ آکھے جو نبی وفادار نہ ہا۔ فرمایا، میݙے جسم کوں چم ڳن۔ اللہ اکبر۔ یارو، اندازہ تے لاؤ، اگر ذوق اچ ٻیٹھے ہو، محبت اچ ٻیٹھے ہو، میں تہاݙے کولوں پچھدا ہاں، او زمین چمدی رہ ڳئی ہے، نبی دے جسم کوں بوسے ݙیندی رہ ڳئی ہے۔ تے جݙاں صحابی آئے، عبداللہ کوں دفنایا ڳیا، آکھو زمین مبارکباد ݙتی ہوسی، صحابی دے پیر چمے ہوسن، صحابیا مبارک ہووی، جیکر توں نہ آندا، میݙے اندر محمد کیویں سمدا؟ اللہ اکبر۔ عزیزان محترم، ذرا توجہ کردے ٻہو۔ میں بھی عرض کراں، حضرت ابوبکر، حضرت عمر ہک بی بی دے مہمان تھئے۔ حدیثاں ترجمہ ٻیٹھا کرینداں۔ مدینے دے ٻاہروں ہک ٻڈھڑی بی بی رہندی ہئی، اوندے مہمان تھئن، بی بی روٹی پیش کیتی ہے، رومال جیڑھا کندورا ہئی، او میلا ہئی۔ حضرت عمر فرمایا، بی بی، اے رومال دھویندے نیوے؟ لالہ، ہݨے دھو ݙینی آں۔ چئی ڳن، ونڄ کے تنور ٻلدے وچ سٹ چھوڑیے نے۔ حضرت عمر فرمایا، بی بی، اساں تیکوں دھووݨ دا آکھے، ساڑݨ دا نہیں آکھیا۔ آکھیس، لالہ، پیر بھائیا، میں دھووݨ کیتے سٹے، ساڑݨ کیتے نہیں سٹیا۔ ول جو لکڑ نال چاتا، میل کائنا ہئی، رومال چٹا ہا۔ حیران تھی ڳئے، بی بی ٻول پئی، میݙے پاک عمر تے ابوبکر، تساں حیران دے تھی ڳئے ہوسو۔ جیا قبلہ، نہ تھیوں؟ فرمایا، میݙا کمال نہیں، اے میݙا محبوب جݙاں میݙا مہمان تھیندا ہا، روٹی دے بعد ایہو رومال ݙیندی ہم، ہتھ پونجھیندے ہن، جݙاں دا یار ہتھ لا ڳئے، کوں بھا نہیں سڑیندی۔ جݙاں دا میݙے مصطفیٰ دے ہتھ لڳن، ایکوں بھا نہیں سڑیندی۔ مسلمانو، میں تہاݙے کولوں پچھداں، اگر ذوق اچ ٻیٹھے ہو تے عشق اچ آؤ، ایمان دی بیٹری چارج کرو۔ جیکوں ہک واری نبی دا ہتھ لڳے، اوکوں بھا نہیں سڑیندی۔ جیڑھا ترے راتیں تے ترے ݙینہہ غار ثور اچ ٻیٹھا رہ ڳئے۔ جیڑھا ترے ݙینہہ تے ترے راتیں نبی کوں جھولی وچ ٻلہائی ٻیٹھا رہ ڳئے۔ اللہ اکبر۔ سارے سوراخ بند کر کے نانگ آلی جا تے ایڑی رکھ چھوڑی ہے۔ نانگ ݙنگ ماریا، ݙسیا، ہنجوں وہہ ڳیاں، نبی دے چہرے تے آیاں، ما یبکیک، تیکوں کئیں روائے؟ حضور اے نہیں فرمایا، لم تبکین، نہ، حدیث دے لفظ ہن، عالم سمجھدے ٻیٹھن، ما یبکیک، مزید دا با فرما، تیکوں کئیں روائے؟ ما یبکیک، کئیں روائے؟ اڄاں کوئی کسر رہ ڳئی ہے رووݨ دی، عمر کنوں لکا تے آیا ٻیٹھیں، علی کنوں انج گھن آئیں، عثمان کنوں انج گھن آئیں، امہات کنوں انج گھن آئیں۔ غلام محبوب محب چاہندے، جݙاں میں ݙیکھاں ٻئی کوئی اکھ شریک نہ ہووے، ایہو محبت دا معراج ہے۔ ایہو محبت دا معراج ہے، آخری حد ہے محبت دی۔ محب چاہندے محبوب کوں میں ݙیکھاں، ٻیا کوئی نہ ݙیکھے۔ فرمایا، ابوبکر معراج کریندا ٻیٹھے محبت دا، اڄاں کوئی کسر رہ ڳئی ہے، روندا ٻیٹھے۔ آہدے، قد لدغت یا رسول اللہ، قبلہ ݙنگیج ڳیاں، نانگ ݙنگ گھدے۔ فرمایا، ݙنگیج نہیں وی ڳیا، پیر اراں کر، اڄ رنگیج ڳئی۔ او یار، صحابہ والا عقیدہ رکھیا کرو۔ عقیدہ او جیڑھا حدیث قرآن والا ہووے، صحابہ والا عقیدہ رکھیا کرو۔ ہاں، اماں عائشہ دی شان تے ہر کوئی پڑھدا ہے، ݙاڈھی پڑھدے ہیں، اساں وی پڑھدے ہیں، ذوق نال پڑھدے ہیں۔ ہاں۔ اماں عائشہ صدیقہ او ہن، آپ فرمائے، 10 صفتاں میکوں خدا ݙتیاں جیڑھا کہیں بی بی کوں کائنی ݙتیاں۔ ہائے ہائے۔ ہک صفت تاں اے جو آخری وصال نبی دا جݙاں تھئے جھولی میݙی ہائی۔ ہائے۔ ہک صفت تاں اے ہے جو آخری وصال تھئے جھولی میݙی ہائی۔ اوں ویلے میں مسواک چبا کے ݙتے، نبی دھو کے نہیں لایا، ایویں گھن تے لا چھوڑیا۔ اور فرما، ݙوجھا میݙا حجرہ نبی دا مسکن بݨے، میکوں فخر ہے۔ قرآن دے 18 آیاتاں میݙے حق وچ لتھن۔ اور عائشہ او ہے، عرض کیتی، حضور، جبریل تاں تہاݙے کول آندا ہے نا؟ فرما، روزانہ آندا ہے، ہکو ٻئے ݙیہاڑے آندا کھڑے۔ حضور، کہیں ویلے تاں اوکوں آکھو، میݙے سلام تاں رب کوں ݙیوے۔ اماں عائشہ صدیقہ عرض کیتی، حضور، کہیں ویلے تاں اوکوں آکھو، میݙے سلام تاں میݙے رب کوں ݙیوے۔ کئی ݙیہاڑیاں بعد حضور فرما، عائشہ، مبارک ہووی۔ حضور، کتھ دی؟ فرما، سلام بھیڄیا تے جواب ہی آ ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ ݙساؤ، جیکوں خدا سلام دے جواب ݙیوے جبریل دے ذریعے، اوں ماں دا مقام کیا ہے؟ مگر آؤ، آکھو اپݨا اپݨا مقام، اے عائشہ پاک دا مقام ہے، او خدیجہ دا مقام ہی سݨو۔ عائشہ پاک دے خود آکھے، خود گزارش کیتی ہے، حضور، جبریل کوں آکھو میݙے کیتے میݙے سلام اتھ پڄاوے۔ آکھو جݙاں اماں خدیجۃ الکبریٰ نبی دی پاک بارگاہ چ مدارج النبوت لکھی ٻیٹھے، کھاݨا چا تے پیا آندن، جبریل آ ڳئے، یا رسول اللہ، تہاݙی بیوی، سوہݨی پیاری بیوی، جناب والا، جیندی اولاد تہاکوں بخشی ہے، او آندی پئی ہے، خدا فرمیندا ہے، ایکوں میݙے سلام آکھو۔ بغیر آکھے دے، بغیر بھیڄے۔ اللہ اکبر۔ اماں عائشہ صدیقہ دا عقیدہ ہی سݨو۔ رات دا وقت ہے، نبی کریم اماں عائشہ دے پاک حجرے وچ آرام فرما ہن۔ آسمان دے تارے چمکدے ڳئن۔ حضور دی بارگاہ وچ اماں عائشہ سوال کیتا، یا رسول اللہ، کوئی ایݙا تہاݙا امتی ہے جیندیاں نیکیاں آسمان دے تاریاں برابر ہوون؟ مشکوٰۃ باب فضائل شیخین چا کے ݙیکھو۔ حضور، نبی اے نہیں فرمایا، عائشہ، میکوں کیا خبر میݙے امتی کتی کتی آسن، ول میکوں کیا خبر جو تارے کتی ہن، میں کوئی ڳݨی ٻیٹھاں۔ عبدالقادر جیلانی میݙی امت اچ آسی، حسن بصری میݙی امت اچ آسی، ہے سئیں، امام غزالی آسی، غزالی زماں کاظمی کریم آسی، پیر مہر علی شاہ آسی، محکم الدین سیرانی ہوسی، فرید الدین ہوسی، معین الدین ہوسی، علی ہجویری ہوسی۔ خواجہ خدا بخش جوان ہی ہوسی۔ مرشد دا جنازہ پئے، اعلان تھی ڳئے، مرشد دی وصیت ہے، جیں عصر دیاں سنتاں قضا نہ کیتیاں ہون، او پڑھاوے جنازہ، ٻیا نہیں پڑھا سڳدا۔ کوئی ٻاہر نہیں آندا۔ آپ اڳوں دے نکل آئے، انہاں آکھیا، سئیں اعلان سݨیے وے جو عصر دیاں سنتاں کݙاہیں قضا نہ تھیاں ہون۔ فرمایا، تساں سنتاں دی آہدے وے، فقیر کنوں مستحب ہی قضا کائنی تھئے۔ حضور اے نہیں فرمایا، میکوں کیا خبر؟ فرمایا، ہاں عائشہ، میݙا ہک امتی ہے جیندیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر۔ اماں عائشہ شوق اچ آ ڳئن، وجد اچ، حضور جلدی ݙسو، او کون ہے؟ آپ فرمایا، میݙا عمر ہے، میرا عمر۔ اماں عائشہ دے نیر لڑھ ڳئے، رووݨ ٻہہ ڳئیاں۔ فرمایا، عائشہ روندی کیوں ہے؟ قبلہ، میں تاں سوال کیتا ہم، ایں طمعے دے تہاݙی زبان تے میݙے ابے ابوبکر دا ناں آسی، میݙا ہاں ٹھر پوسی۔ اے تاں عمر دیاں نیکیاں، میݙے ابے دیاں نیکیاں کݙے ڳئیاں؟ میݙے مٹھے مدنی فرمایا، عائشہ تیکوں خبر نہیں، عمر دیاں ساریاں نیکیاں ہک پاسے، ابوبکر دی غار والی نیکی ہکا ہک پاسے۔ نبی سئیں کوں پتہ ہے نیکیاں کہیں دیاں کتی ہوسن۔ میں تاں تبصرہ نہیں کریندا جو عمر سئیں دی شہادت کݙاں تھئی ہے۔ نبی دے وصال دے بعد 2 سال 4 مہینے کئی ݙینہہ ابوبکر دی خلافت ہے نا، ول حضرت عمر آئے نا 10 سال واسطے، ول عثمان غنی آئے نا 12 سال واسطے، اوندے بعد علی پاک دے حضرت حسن دے 6 مہینے آئے نا، 12.5 سال بعد نبی دے وصال دے عمر دی شہادت۔ میں تہاݙے کولوں پچھداں، ایں 12.5 سال اچ عمر نیکیاں کیتیاں ہوسن یا کائنا کیتیاں ہوسن؟ ہاں جی؟ اوئے توں آہدیں نبی کوں کندھی دے پچھوں تاں پتہ کہ نبی تاں عمر دیاں آوݨ والیاں نیکیاں ڳݨی ٻیٹھے۔ ہیں سئیں؟ کئی او نیکیاں ہوسن جے عمر کلھیں کیتیاں ہوسن، سوا عمر دے یا خدا دے کہیں کوں پتہ۔ اے تاں ہوسن نا سئیں۔ او نیکی وی ہوسی، رات دا ودے چکر لیندن، مدینے پاک دی ڳلیاں ودے پھردن، حفاظت واسطے خبر گیری کیتے۔ ہک مکان وچوں ماں تے دھی دا جھڳڑا چلیا پئے، تکرار لڳا پئے۔ ماں آہدی ہے، پترا، اڄ ݙودھ تھوڑا ہے، ذری پاݨی دی گھٹی ملا چھوڑ۔ تہاݙے پاسے تاں کائنی ملیندے بچے پئے ول۔ خوش نصیب ہے۔ اللہ اکبر۔ عزیزان محترم، اڳوں دھی پتہ کیا آہدی؟ آہدی، اماں تیکوں پتہ نہیں خلافت تے عمر ٻیٹھے۔ دور عمر دا ای، میں تاں پاݨی نہیں رلیندی۔ ماں آہدی اے، پترا، عمر اپݨے محل اچ ستا پیا ہوسی، کوئی عمر ݙیہدا تاں کائنی کھڑا۔ ٻچی آہدی، اماں، جے عمر کائنی ݙیہدا کھڑا، عمر دا رب تاں ݙیہدا کھڑے۔ جݙاں ٻچی جواب ݙتے، عمر پاک ٻاہروں سݨ تے رووݨ کھڑ ڳئے۔ عرض کرن، مولا، تیݙا لکھ لکھ شکر ہے جو عمر دے دور اچ حالی ایہو جیہاں دھیاں وی ہن پیاں۔ میݙے دور اچ ایہو جیہاں دھیاں وی ہن۔ صبح تھئی، آپ نے دستک ݙتی، کون؟ میں خلیفۃ المسلمین۔ کیویں آیو قبلہ؟ اساں غریب بیوہ دے گھر۔ فرمائے نے، میں تیݙا رشتہ کراوݨ آیاں، تیݙی دھی دا رشتہ کرویناں۔ حضور، میݙے کول ݙو دھیاں ہن، کیڑھا رشتہ پسند ہے؟ فرمائے نے، میکوں او رشتہ ݙے جئیں رات دودھ اچ پاݨی نہیں رلایا۔ میرے نبی پاک پہلے فرما ڳئے ہن جو مسلمان جݙاں رشتہ کریسی، دین ݙیکھ تے کریسی، یہودی دولت ݙیکھ تے۔ مسلمان رشتہ کریسی کیا ݙیکھسی؟ تے یہودی، تبصرہ میں نہیں کرݨ دا، وقت میرے کول ہوں، پتہ نہیں اساں یہودی تاں نہیں بݨ ڳئے۔ اللہ اکبر۔ عزیزان محترم، صحابہ والا عقیدہ رکھ، ہاں، اماں عائشہ والا عقیدہ رکھ۔ ساݙا عقیدہ او ہے جیڑھا صحابہ دا عقیدہ ہے، ایویں نہیں۔ اللہ اکبر۔ عزیزان محترم، میں ڳل پیا کردا ہم، اللہ اکبر، جیکوں ہک دفعہ ہتھ لڳے، ڳل یاد ہے، اوندے اتے بھا اثر نہیں کریندی۔ تے جیڑھا ترائے راتیں ترائے ݙینہہ جھولی وچ سمائی ٻیٹھا رہ ڳئے، ابو بکر دا مقام کیا ہوسی؟ ول اگر ذوق اچ ٻی پرواز کرو تاں ݙساؤ یارو، جیڑھی ماں 9 مہینے نبی کوں چاتی رہ ڳئی ہے، اوندا مقام کیا ہوسی؟ اے اوکوں آکھے جو کافر ہئی اور کلمہ نبی دا پڑھے، اپݨے آپ کوں صحابہ دا نوکر آکھے تے نبی دی ماں دے بارے عقیدہ۔ اور سݨو میرے دوستو، 84 والیو، ہک تاں میں وکاؤ مولوی کائنی، میں کاظمی کریم دے جوڑے چاتے ہن۔ غزالی زمان دے ہتھ چمے ہن۔ پچھلے چند سالاں وچ نبی دی اماں دی قبر گرا ݙتی ڳئی ہے، بلڈوز کر ݙتی ڳئی ہے۔ چاؤ پاکستان دے وچ کیڑھی جماعت سعودی حکومت دے خلاف احتجاج کیتے، سوائے اہل سنت بریلوی دے ٻئے کہیں کائنی کیتا۔ نیٹ تے اتے سارے ثبوت کھڑے ہن۔ اساں رسالے چھاپن، احتجاج کیتے، جلوس کڈھن، اساں پریس کانفرنس کیتی ہے جو نبی دی اماں دی قبر کیوں گریندے پئے وے، کیوں شہید کیتی ڳئی ہے، کیوں بلڈوز کیتی ڳئی ہے۔ اہل سنت سعودی حکومت دے خلاف احتجاج ریکارڈ کرائے، آن ریکارڈ ثبوت موجود ہے۔ کئی مذہب والے سعودی حکومت دے خلاف نہیں الایا جو ریال کائنا ملسن۔ نہیں ٻولے۔ میں تہاݙے کولوں پچھداں، اپݨے آپ کوں صحابہ دا نوکر سݙݨ والا، جے قیامت والے نبی پچھا چا، اوئے میری اماں دی قبر ڈھاندی رہ ڳئی ہئی، نمک حرام نوکرا توں کیتا وے؟ کیا جواب ݙیسو؟ اہل سنت ہیں اساں، ہاں، ساݙا عقیدہ ہے نبی دی اماں بہشتی نے۔ سرکار دا ابا وی، او خدا نے تاں ان آمنۃ و عبد اللہ لم یلدا غیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہاں دے مقام علیحدہ ہے کہ اللہ نے عبداللہ دی پشت چوں اور آمنہ پاک دے شکم چوں سوا ساݙے نبی دے نہ خدا نے نبی دا بھرا بݨائے نہ بھیݨ بݨائی ہے۔ ہائے ہائے۔ او پشت پاک رکھی ہے جو اتھاں سوا نبی دے ٻئی کوئی نہ آوے۔ او شکم پاک نبی کیتے ہا۔ ایں آکھو، آکھو عبداللہ پاک بݨیا ای نبی دی خاطر ہا، آمنہ پاک بݨی نبی دی خاطر ہئی۔ ایہا وجہ ہئی کہ عبداللہ پاک ولادت توں کئی مہینے پہلے فوت تھی ڳئے۔ کیوں؟ فرمایا، عبداللہ، تیں کوں جیڑھا کم گھنݨا گھن گھدے سے، امانت اڳاں چلی ڳئی، ہݨ توں ساݙے کول آ ونڄ۔ جݙاں 6 سال دے تھئے، فرمایا، نبی دی اماں کوں سݙ گھندے ہیں، متاں لوگ آکھن جو ایں نبی کوں والدین پالے۔ تاں انہاں نے اماں ابا ہئی نہ، پلیندے رہ ڳئے۔ نہ، نہ، نبی دی اماں کوں سݙ گھدا ڳئے۔ پتہ لڳا، اے ݙوہیں حضرات نبی دی خاطر بݨائے ڳئے ہن۔ ظالمو، ظلم دی حد مک ڳئی ہے۔ اللہ سئیں دا ہک فیصلہ ہا، انہیں ارادہ کیتا، اللہ تعالیٰ دا فیصلہ ہا کہ میں حضرت عیسیٰ کوں بغیر والد دے بھیجیساں۔ اے تقدیر دا فیصلہ ہا نا بھئی، ایندا ابا کونا بݨیساں۔ بھیجا۔ حضرت مریم ٻیٹھے، ہاں جی، صحنِ مریم ݙیکھن تاں فتمثل لها بشرا سويا۔ سدھے قد آلا جوان آیا کھڑے۔ آ فرمایا، او میاں، میں پاک دامن عورت ہاں، میں حضرت عمران کوں نہیں سݙیندی، میں حضرت زکریا کوں نہیں سݙیندی، میں اپݨی قوم کوں نہیں سݙیندی، توں چپ کر تے چلا ونڄ، کیونکہ جیلے میں اگر سݙاں چا تاں انہاں کوں پتہ لڳ ویسی، ولا ڳالھ سچی تے بھاویں کوڑی، میں کیندے منہ تے ہتھ ودی ݙیساں۔ اللہ آکھو، معاشرہ ٻیٹھی سکھیندی ہئی، معاشرہ ٻیٹھی سکھیندی ہئی، چپ کر تے چلا ونڄ، کہیں کوں خبر نہ لڳے۔ او آوݨ والا ٻول پئے۔ او جیڑھا بندہ کھڑا ہا نا، پٹکا ٻدھی کھڑا، ݙاڑھی ہس، سوہݨا کی لباس ہا، او ٻولے، قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا۔ مریم، تیکوں بھلیکا پئے ڳئے، میں ظلمانی بشر نہیں، میں نورانی فرشتہ ہاں، تیکوں پتر ݙیوݨ آیا۔ تیکوں پتر ݙیوݨ آیا، تے پتر کیویں ݙتس؟ آستین کنوں۔ آستین کنوں دم کیتے نے، عیسیٰ علیہ السلام اماں دے پیٹ چ آ ڳئے۔ اچھا، پتہ لڳا دم وچ اثر ہے صحیح۔ پھوکے وچ۔ او ساری پیدائش پھوکے دی ہے۔ اذا سویتہ فنفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین۔ او فرما فرشتو، میں اے بشر بݨیندا پیاں آدم، جیلے میں ایندے روح پھوکاں نا، تے اکھ کھولے، تساں سجدہ کرݨ دی کرائے۔ اللہ سئیں پھوک ماری، روح پھوکیا۔ ابا ہی پھوکے نال آئے، ٻولو تاں سہی نا۔ تے جیڑھا پھوکے دی پیدائش آ کے پھوکے جا اثر کائنی۔ آکھے دم وچ کیا اثر ہے؟ اے ڈھونگ ہے، اے روٹی دا ڈھڈ دا بہانہ ہے۔ او قرآن پڑھ، قرآن۔ اگر جبریل دے دم وچ اثر ہے تے نبی دے دم وچ کیا اثر ہوسی؟ اللہ اکبر۔ اللہ سئیں، پتہ ہے مریم دا کیا مقام ہے؟ طہرک واصطفاک علی نساء العالمین۔ اے مریم، میں تیکوں پاک دامن بݨائم، تیکوں ایں وقت اپݨی کائنات ساری دے اتے اپݨے عصر دے وچ توں سب عورتاں توں افضل ترین عورت ہے۔ عیسیٰ دی واری آئی، خدا ہک افضل ترین عورت اور ہک پاک دامن عورت تلاش کر تے عیسیٰ دی اماں بݨائی۔ جݙاں نبی دی واری آئی، خدا کوں کوئی عورت نہ لدھی، جہنمن مائی لدھی آئی۔ نبی دی اماں کوں اپݨی ماں دے قیاس کریں۔ اللہ اکبر۔ عزیزان محترم، نسبت دی ڳل ہے۔ سارا رزق نبی دا ہے، ٻولو تاں سہی نا۔ کتھوں پئے گھندے ہیں؟ اللہ اکبر۔ عزیزان محترم، اللہ فرما، محبوبا، اے تیرے غلام پئے آندن، توبہ کرݨ چاہندن، معافی منگݨ چاہندن، گناہاں کنوں معافی گھندن، اے تیری بارگاہ اچ آندن، انہاں کوں آکھو، اگر اپݨے نفساں تے ظلم کر ٻیٹھو تو جاءوک، تہاݙے کول آ ونڄن۔ کیندے کول آون؟ اللہ سئیاں، مجرم تیݙے، بندے تیݙے، بھڄیندا نبی دے در تے۔ ہیں؟ مجرم تیݙے، بندے تیݙے، جاءوک، نبی دے دروازے تے۔ او فرما، بدبختو، ایہو مسئلہ سمجھو، من یطع الرسول فقد اطاع اللہ، ید اللہ فوق ایدیہم، وما رمیت اذ رمیت۔ اے تیݙا ہتھ نہیں، میݙا ہتھ ہے، تیں نہیں ماریا، میں مارے، جیڑھا تیݙا ہے، او میݙا ہے۔ اور پتہ ہے قرآن پاک دے تساں کݙاہیں لب و لہجے کوں وی ݙٹھے وے؟ قرآن پاک جݙاں اللہ سئیں اپݨے نبی دا ذکر کیتے نا، چھڑا نہیں کیتا، نسبت آپ دو کر تے کیتے۔ جی؟ آکھیس، فلا وربک، میکوں تیݙے رب دی قسم ہے۔ فلا وربک، میکوں، وقضی ربک الا تعبدوا الا ایاہ، تیݙے رب فیصلہ کر ݙتے۔ واذکر ربک، اپݨے رب دا ذکر تاں کر چا۔ فصل لربک، اپݨے رب دی نماز پڑھ۔ جݙاں اپݨا ذکر کیتس، نسبت نبی دو کر تے کیتس۔ تے جݙاں نبی دا ذکر کیتس، ول نسبت آپ دو، انزلنا علی عبدنا، اساں اپݨے بندے دے قرآن جیڑھا میݙا ہے، ہوندے اتے نازل کیتے سے، جیڑھا ساݙا ہے۔ سبحان الذی اسری بعبدہ، اساں اپݨے بندے کوں سیر کرائیے جیڑھا ساݙا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ کرو، قرآن دی دلالت النص حجت، اشارت النص حجت، اقتضاء النص حجت، عبارت النص حجت، قرآن من کل الوجوہ حجت۔ پتہ لڳا اشارے وچ، او لوگو سمجھو، اے میݙا ہے، میں ہیندا ہاں۔ اے میݙا ہے۔ اور کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی؟ کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی؟ یہ ہوائی تو کسی دشمن نے اڑائی ہوگی۔ اے میݙا ہے تے میں، فرما، میں جاءوک، تہاݙے کول آون۔ اللہ سئیاں، نبی دے دروازے تے ونڄ تے ول کیا کروں؟ توجہ کرے استاد صاحب، جاءوک، علامہ صاحب، جاءوک، تیرے دروازے کول آ ونڄن۔ مولا اتھاں آ تے کیا کرن؟ فرما، فاستغفروا اللہ، منگو میں کنوں، منگو، آؤ اتھائیں تے منگو۔ اتھاں کائنا سݨسیں کہ سݨدا تاں ہاں، اتھاں نہیں وی ݙیندا کہ ݙیندا تاں ہاں، ݙیندا تاں میں ہاں۔ تے ولا آہدیں اتھائیں آ تے منگو۔ فرمایا، اتھاں تہاکوں منگݨ دی لذت آسی، میکوں ݙیوݨ دی چس آسی۔ مدینے ونڄ تے منگ تاں سہی، ذوق چ آؤ یار۔ اللہ تہاکوں مدینے گھن ونڄے، محبت چ آؤ۔ اتھاں ونڄ تے منگ، او نبی دا دیرہ ہے۔ اتھائیں تہاݙے چک اچ کوئی ایم پی اے، کوئی وزیر مشیر آ ونڄے نا، تے کوئی درخواست ݙیو، او ریکمنڈ کر ݙیسی، سفارش کر ݙیسی۔ ہاں جی، جیلے اوندے دیرے تے ویسو تے پچھسی، پتر روٹی کھاݨی ہے، چاہ پیݨی ہے، ٹھنڈا پاݨی پلاؤ ہے؟ ہے سئیں جݙاں تساں سال 84 چک آیا وے، اوں ݙیہاڑے تاں روٹی کانا پچھی آوے، پاݨی کانا پچھا آوے، چاہ ہی نہ پچھی آوے۔ فرمایا، تہاݙا گھر آئے، میݙا دیرہ ہے۔ دیرے دے اپݨے لوازمات ہوندن۔ کم وی کریندے، روٹی وی کھویندی ہے۔ لوگو، مدینہ نبی دا دیرہ ہے، اتھ ونڄ منگ، نبی روٹی وی کھویندے، کم وی کریندے۔ منگ تاں ݙیکھ اتھاں۔ اور اگر ذوق وچ ٻیٹھے ہو تو میں ݙساں منگݨ دا طریقہ کیا ہے۔ ونڄ جھولی پھیلا تے کھڑ ونڄ۔ اتھائیں ونڄ۔ آکھ میݙا مٹھا مدنیا، میں گناہگار ہاں، بدکار ہاں، میں قابل کائنی جو تہاݙے کولوں منگاں۔ اے جھولی کھنڈائی کھڑاں، ابوبکر دا صدقہ بھر ݙے۔ عمر دا واسطہ میݙی جھولی بھر ݙے۔ عثمان دا صدقہ جھولی بھر ݙے، پاک علی دا صدقہ بھر ݙے، میݙا مٹھا محمد آ، اماں آمنہ دا واسطہ ای جھولی بھر ݙے، پاک حلیمہ دا صدقہ بھر ݙے، بلال دیاں دھاڑاں دا صدقہ ای بھر ݙے، زہرا دی چٹی چادر دا صدقہ ای بھر ݙے۔ لوگو، نہیں تھی سڳدا جو جیڑھا امتی اتھاں رو تے منگے مصطفیٰ نہ ݙیوے۔ ونڄ منگ۔ اور اگر خدا تہاکوں گھن ونڄے، کݙاہیں ایویں چس ݙیکھ، مدینے ونڄ تے رو رو تے سم ونڄ۔ ڳل محبت دی آ ڳئی یار۔ مدینے ونڄ تے رو رو تے سم ونڄ۔ کیا خیال ہے جیڑھا جیندے دیرے تے روندا ہویا ونڄے، او کیا کریندا رہندے؟ بھاویں جتنا سنگ دل ہووے، نمبردار ہے، زمیندار ہے، اوندے در تے ٹر ڳئے بندہ، دھاڑیں نکل ڳئے نس، او سامݨے ٻیٹھے، کرسی چھڑیسی، آہدے کوں جپھی پیسی، بھاکل پیسی، یار نہ رو، چوہدری صاحب، سردار صاحب، خان صاحب، میں رل ڳیاں، برباد تھی ڳیاں، میݙی جھڳی لٹیج ڳئی ہے۔ یار بھڄ ڳن، برادری ہتھ کھڑے کر ڳئی ہے، او ہتھ ملیندا وی ہے، جپھی وی پیندے، یار نہ رو، ہݨ تاں میݙے کول ٹر آئیں، میݙے دیرے تے آ ڳئیں، نہ رو، منیندا کھڑے، بھئی ایکوں روٹی کھواؤ، بیٹھک اچ ٻلہاؤ، نوکرو، جلدی کرو ایکوں، میں ایندے نال وینداں، ہݨے تیݙا کم کروینداں۔ لوگو، اے تاں مخلوق دے دیرے تے ٹر ونڄو، او منیندا وی ہے، روٹی وی کھویندے، رہیندا وی ہے، تے جیڑھا محمد دے مدینے رو رو تے سم ونڄے۔ اللہ دی قسم کھا تے آہداں، کائنات اچ ماں دی محبت اتنی کائنی جتنا رسول اللہ کوں امت نال محبت ہے۔ کݙاہیں پتر روندا سم ونڄے، رس تے سم ڳئے، ناراض تھی تے سم ڳئے، روٹی نسی کھادی، بھرا سم ڳئن، ابو سم ڳئے، بھڄائیاں سم ڳئن، سارے سم ڳئن، مگر اماں کوں نیندر نی آندی، روٹی چا تے کھلوتی ہے۔ اے پترا، ہک ٻرکی تاں کھا چا، ہک گراں تاں کھا چا، نی کھاندا، چلو روٹی نی کھاندا، گھٹ ݙدھ دا پی تے، جے تک ماں کھویندی نہیں، ماں کوں نیندر نہیں آندی۔ لوگو، اللہ دی قسم کھا تے آہداں، جیڑھا مدینے رووے، جے تک محمد رہیسی کائنا، قرار کائنا۔ اللہ اکبر۔ عجیب ڳل ہے۔ منگ۔ میں آکھیا، اللہ، تیں قید چا لائی ہے، جاءوک، کاف حاضر ضمیر۔ ایویں نا سئیں؟ حاضر ضمیر ہے نا سئیں؟ کاف حاضر ضمیر۔ ایندا معنی تہاݙی بارگاہ چ آوے۔ تے جیڑھا نی آ سڳیا، اتھائیں اپݨے ملک اچ مدینہ مدینہ کر تے مر ڳئے۔ تہاݙی بارگاہ اچ نی آ سڳیا، اوندے واسطے میں ول محدثین کولوں پچھا، مفسرین کولوں پچھا، تفسیراں چا تے میں ݙٹھا، مفسرین لکھیا، مولوی صاحب، اے سامݨے حاضری مقید کائنوی، اے عام ہے، بھاویں اتھائیں ٻہہ تے ونڄ، بھاویں اتھائیں دل کوں مدینہ بݨا تے ٻہہ، غم مصطفیٰ جس سینے میں ہے، وہ کہیں بھی رہے مدینے میں ہے۔ اتھائیں ٻہہ تے رو، سݙ مار، تیݙی دھاڑ پچھے نکلسی، لبیک رسول۔ روضے وچوں پہلے آسی۔ کݙاہیں رو تے سݙ تے سہی۔ مسلمانو، تساں آکھیسو مولوی صاحب، اساں 84 تک اچ، نبی مدینے ٻیٹھے، اوکوں خبر کیویں لڳسی؟ پڑھاں چا ہک مسلم شریف دی حدیث۔ اللہ تہاکوں مدینے گھن ونڄے، پنڈ آلی مارکیٹ ݙکھاوے، پنڈوں گھن آوائے، میکوں کھوائے۔ میں نہ ہوواں تاں علامہ صاحب، اے میری طرف منہ کر کے کھا چھوڑے۔ اوندے نال مسجد غمامہ کھڑی ہے، پنڈ آلی مارکیٹ دے نال کھڑی ہے مسجد غمامہ۔ نبی نماز پڑھائی ہے استسقاء دی، بارش دی نماز پڑھا تے حضور ایویں